ادا دودا خان، تنهنجي چهري تي مايوسي. اسڪول ۾ ته وڏو مذاقي ماڻهو هوندو هئين يار. بس ادا جمعه خان، اها ڳالهه ئي نه پڇ. ماستر دودا، اندر جو احوال ٻڌائيندين نه ته من هلڪو ٿي پوندو يار. ادا جمعه، سوچون وري ڪهڙيون آهن. مٿان نياڻيء جو بار آهي. سوچان ٿو ڪاٿي سٺو گهر ملي پوي. اهو بار پنهنجي ڪلهن تان ادا لاهي ڇڏيان. ٻي اهڙي ڪا به ڳالهه ناهي منهنجا ڀاء. جي ناراض نه ٿيو ته هڪ ڳالهه چوان. نه نه ادا، مان ناراض ڇو ٿيندم، تون ڳالهه چئه. ماستر دودا، جي توکي منهنجو گهر سٺو لڳي ته مون کي به پنج پٽ آهن، جيڪو ڏاج چوندين سو ڏيندومانء يار. نه ادا، الله جو گنج آهي. هونء به مان رٽائر ٿيڻ وارو آهيان. مان نياڻيء کي سڀ ڪجهه ڏيندس. ماستر دودا، پنجن پٽن مان جنهن پٽ جي نالي چوندين نه، انهي کي ئي ڏينداسين. ادا جمعا، مان توسان زبان ٿو ڪيان ته منهنجي نياڻي تنهنجي گهر ۾ ايندي، پر. پر ڇا دودا؟ تون چوڻ ڇا ٿو چاهين؟ ادا جمعا، تنهنجو ۽ اسان جو وقت ٻيو هيو، هاڻي دور مٽجي چڪو آهي. ادا، منهنجي نياڻي تنهنجي پٽن کان جنهن کي به پسند ڪندي نه، ان کي ئي ڏينداسين. اهو توهان سان واعدو آهي دودا خان. ادا جمعو، هاڻ ٽيم به گهڻو ٿي ويو آهي، هل ته ٿورو گهر ڏانهن به چڪر ڏئي اچون، باقي انشاء الله چڱو. الله ڀلي. الله.